ڇا ٿيندو آهي؟ جيسين الله وارا الله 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 ڪندا رهندا آهن، اوستائين نفس پنهنجو منهن پرت ڪري ويٺو هوندو آهي. پوء جيڪي جوان هوندا آهن، جيڪي اهل الله وارا منزل وارا جوان هوندا آهن، اهي ايترو جپندا آهن الله کي، ايترو جپندا آهن، ايترو جپندا آهن جو هن کي ٽائيم ئي نه ملندو آهي، جڏهن هو سمهندا آهن ته به هن جي دل الله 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 ڪندي آهي. دل جنريٽر وانگر اسٽارٽ ٿي ويندي آهي. هو ستا پيا هوندا آهن ته به هن جي دل الله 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 ڪندي رهندي آهي. تن تسبيح من مڻيو دل دنبورو جن ستائي سونهن ننڊ عبادت تنهنجي. سو منهنجا دوستو الله جو ذڪر ڪندا ڪريو. توهان وٽ ذڪر قلبي آهي. هي منهنجا جيڪي پنج دوست آهن اهي توهان وٽ ايندا آهن. انهن کي جهليو گريبانن مان، انهن کي جهليو ٻانهن مان ته اسان کي ذڪر جو حلقو قائم ڪري ڏيو هتي ويهه ته ذڪر ڪرايو اسان کي. اهو توهان کي ذڪر ڪرائيندا ۽ توهان کي ذڪر ڏيندا ۽ ذڪر توهان 80% دوستن وٽ ذڪر آهي. سو منهنجا ڀائرو! الله جي اسم سان ئي منزل ملي ٿي، الله جي اسم سان ئي انسان ڪنهن ٻئي مقام تي پهچي ٿو، جيڪڏهن الله جو اسم ناهي دل ۾ ته پوء انسان ڪنهن ڪم جو ناهي. زندگي آهي ته ان هڪڙي نالي سان آهي. هي سڄي ڪائنات، هي سڄي ڪائنات الله جي نالي جي چؤطرف قابو ۾ آهي. الله جي اسم جي اندر ئي محيط آهي. الله سائين جو اسم جي ڪنٽرول ۾ آهي. اهو هڪڙو سڄو سڄو دل جيڪا دل جي هڪڙي وڏي دنيا آهي اهو ان کي ڪنٽرول ٿو ڪري. ايترو درود کي ايترو جيڪو آهي الله جي ذڪر کي جپو ايترو جپو جو اوهان جي دل جيڪو آهي تندور وانگر ائين روشن ٿي وڃي. ايترو جپو ايترو جپو ته دل جي شيشي ۾ سڀ گندگي جو ڍير نڪري وڃي. پوء ڇا ٿئي؟ پوء ڇا ٿئي؟ پوء اتي الله جي نور جون تجليون پون. جڏهن الله جا انوار تي پوندا، جڏهن الله جا انوار پوندا، پوء الله سائين فرمائي ٿو ته مان پنهنجي ان مؤمن جو آئون آئون ان مؤمن جو جيڪو آ زبان ٿيو وڃان، ان جي هٿ ٿيو وڃان، ان جي اک ٿيو وڃان. سو منهنجا ڀائرو! وڌ کان وڌ ڪوشش ڪري الله جي ذڪر کي جپيندا هلو، جيئن لطيف سائين فرمايو، ڪک سڙن، پن سڙن، سڙن ساوا گاهه، جن جي من ۾ الله، تاء نه لڳي تن کي.